جی السلام علیکم دوستو، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ میں امید کرینا کہ میرے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک ہوسو سرکار۔ ہے کوئی سڄݨ ٻیلی جیڑھا آن لائن تھیوے تے گپ شپ کروں؟ ہاں جی، کوئی دوست نہیں ہے، کوئی سڄݨ آن لائن کونی۔ دوستو، جیویں جو تہاکوں پتہ ہے کہ اساں ہر رات تساں سارے سڄݨیں نال گپ شپ کرݨ آنے ہیں، ڳالھیں کرݨ آنے ہیں، پیار محبت دیاں، خلوص دیاں۔ اور اصل مقصد تاں ہوندے ساݙا ہک ݙوجھے نال ݙکھ سکھ ونڈݨ دا۔ چلو کوئی لحظہ ݙکھ سݨ گھدے، ݙکھ سݨوا گھدے، سݨݨ سݨواوݨ ہی آندے ہیں۔ ہک ٻی ڳالھ ہے کہ جیڑھے لوگ دوست آن لائن نہیں ہوندے، او گپ شپ نہیں کریندے۔ بہرحال، میں تاں اے سمجھداں کہ ایویں کرݨا چاہیدے، دوستیں دا رل مل ٻاہوݨ، اے وی ہک زندگی دا حصہ ہوندے۔ اوں زندگی دے حصے ہک ݙوجھے کوں شامل تھیوݨا چاہیدے۔ ایں وقت کجھ دوست ہن جیڑھے میکوں لائیو ݙیہدے ٻیٹھن، سݨدے ٻیٹھن تے گپ شپ لیندے پئے ہیں۔ حسنین بھائی ایں وقت اسلام آباد توں بلانگ کریندن۔ اسلام آباد ٻہہ کے تے ساݙے نال گپ شپ لئی ٻیٹھن، ساݙے نال پیار محبت دیاں ڳالھیں کریندے ٻیٹھن۔ ہاں دوستو، کوشش کیتی کہ پہلے وقتاں دے وچ، کجھ عرصہ پہلے جیڑھے ساݙے وݙ وݙیرے ہن، محفلاں سجیندے ہن، شام دا، رات دا، کلھے ٻہہ کے، بلکہ او کلھے نہ ہوندے ہن، امبا دے اتے دھواں دکھا کے، ہک پاسوں دھواں دکھدا پیا ہوندا، ݙوجھے پاسوں حقے دی گڑ گڑ ہوندی ہئی۔ تے چارے پاسوں محفل ٻدھی پئی ہوندی ہئی، محفل ڄمی پئی ہوندی ہئی۔ سارے دوست کٹھے تھی کے، علاقے آلے، وستی آلے، تے او گپ شپ لا ٻاہندے ہن۔ گزری وہاݨی، حال حوال، جیڑھا ݙینہہ گزردا ہئی، اونجھاں او ڳالھیں اتھاں ٻہہ کریں تے ول ہک ݙوجھے نال شیئر کریندے ہن ٻیٹھے۔ تے میرا ہک ٻیا سڄݨ وی آن لائن تھئے جناب، بلال دستی سئیں ہوݨی۔ بلال دستی سئیں ہوݨی وی ساݙے نال سنگت بݨائی ہے۔ انہیں کوں جی آیاں کوں آکھسوں، ویلکم آکھسوں۔ دستی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ طبیعت ٹھیک ہے سئیں؟ تہاݙا مظفر گڑھ کیویں وسدا پئے؟ تے تہاݙا میلہ ٹی وی کیویں چلدا پئے سرکار؟ کافی ݙینہواراں تھی ڳئے، زیارتاں نہیں تھیاں، مونجھ آئی ودی ہے۔ حسنین بھائی وی ساݙے نال ہن۔ ماشاءاللہ، محبتاں ہن جناب دیاں حسنین بھائی۔ سئیں وعلیکم السلام حسنین بھائی، حسنین بھائی، تہاݙی محبت ہے سرکار۔ جی ہاں حسنین بھائی، بالکل، میں ایں وقت کمپیوٹر دے اتے ݙیہدا ٻیٹھاں۔ واقعہ ویب سائٹ تے وی لائیو چلدا پئے۔ سوہݨا سئیں، اے تے بالکل ٹھیک کیتے۔ جی جناب، حسنین بھائی، کتھاں گم تھی ڳئے ہو؟ سوہݨا سائیں۔